الله عز وجل ان شاء الله. قالوا برايد بسلمان في حفته زين كسري بيشينم سر كارو خباطه جبون خدا كارو خباطه بلاش كارو خباطه خدا پردته بكرديه خو امجرات بجن خو بخش تجبون خدات کی از بخش تدکم از هدیه تدکم از هبه تدکم معنی اوه كارو خباطه کو خدا پردته کس کی پر نادته. قالوا بسلمانه خدا عز وجل به کی خیره کی بکش بر خوبا خیره که نه مجبور به از یوی خیره بدمه که من تشت مجبوری باشقنه تشت مجبور تبکی کت ظلامی ده نکه ایجا خدا تهدید دادد بس جهنم ده بشوتینم اما تشت کتش کیفا خود کیش دل خود کی او میرانی مازنه شرف مازن اوه خیره مازن دوی دایه. قالوا جماعته بکرتای اجوارا بیجم پیشفکتن ملتکی او پاشفکتن پیشفه و زن مدرن معنوی پاشفکتن روی کبن دامانه گریدای پربون و کمبون وان انسان خوبخش وان انسان جبون خدا کار و خباتت کن اوان انسان کجبون خدا کار و خباتت دکن د گنده کی داد بازار کی داد دولت کی داد د جماعت کی داد غاوا کو زیده بند مکی اوانا انسان پیش دا چونه لگاوا کو کمن بجماره بن یک لور به وانا علامت وانا پاشفکتینه وانا انسان انانینه انسان خوبتنه فکرن دولت وان خرابه بازار وان خرابه مال وان خرابه جی خماوانه اگر بگنده وان بکوش بجا مادام کمالا من نشوتی علاقام جنینه انسان وها انانینه چمکی وان انسان خوبتنه فکرن اما انسان کو دبی ازو حوال خو اوان انسان امجوانات بین تطوع انسان خو بخش انسان کو امدنج دل خو کارو خباتت کن خدا حق وان دوان تماشا کن تاریخ اسلام دا جرویا پیغمبر حتی ایرو دوان زمان کو تدا انسان کارو خبات جبون خدا بکن زیده بونه اوان ویدم مسلمان پیدا چونه لدما کو مسلمان کو کارو خبات جبون خدا بکن کم بن اوان انسان پاش دا چونه کارو خبات پربتن نه یجب عیش دستاج نه جار هي مسلمان به علم خو خدمت اسلامیت که پرش کس کی ناستینه تبي حيرة والله كارم تنا زانام از هر هفته هرم جامعه درس زاروك مسلمان ابن ابجمت از حاضر بكم جويارا يك تبي حيرة بخدا الجاهل ما نزانم بخاينم اما عربا كامن هي كينغا جوارا عربا لازم بجبون خدا بيجنز عربا اختينا بخدمت جواراتكم يك حيرة تبي از بوياخ فهمتكم لكدا خدمتك جبون خدا هبه اتشم بوياخ خويتكم جمرا بيجن يك تبي حيرة بخدا ماتماتيك دا برجيات مز حسابك خوشتكم حسابه کی هبه مال و ملکی و ناب هب کتبه اذکارم في خدمت آنه جوانا بکم اف عمل افن قالوا بسلمانا ده تاریخ اسلام ده صحابیه پرش کس کی ندسند اما سوز دابون خدا گره کارو خباته بکن اجوه تبا اشخوی سوال دکم معاش صحابیه چه قاصابو خدا جوا راضی به معاش وان هبو کی معاش داون کس کی نداون او قد هاتن کشتن دولت پرد دا عائله و نولا نداون حمزه رضی الله عنه شهید کرد پرچه کردن کی پردای کی کس کی ندای کی حمزه چه ما چوشر کی معاش دای کی گو هر شر بکه کس کی ندای خود دای کی چوش بونه خدا هات کشتن ل استانبول قبر صحابی کی ابا ایوب انصاری هه استانبول کیه مدینه لکیه اف انسان جبون دین خدا بلاش حتی استانبول چو گز خدمت دین خدا بکم بلاش شو ابن د دولت می بسلمان دا اوقاس مدرسه هبون اوقاس جامع هبون به پرکی هاتن آوا کرن پره مسلمان خیرخواست به پره جبون خدا جامعیت دان آوا کرن مدرسات دان آوا کرن وقفات شهید کرن گو برا مسلمان بخوینن لدمک مسلمان ما ضعیفون ام کتن فی حاله هانه بنی حضرت عثمان خدا جه راضی به ده حرب تبوک دا پیغمبر بحث کرد گو آلی کاریج مرا لازمه چو اصا پرکیش پیغمبر رانی گلو جماعته بقاس پره 500 حب دوه حشتر یعنی 500 حب حساب که هر حیوانه کی چه قاسه پرد که یعنی چه قاسه آنی گویا رسول خدا کرم کشترا کی پرد ابو عثمان عثمان چه احاله چه تشتش دولت انسان چه پیغمبر سا تشتک نسان بس دعا پیغمبر و خداش راضی به خدا خیر و برکت بدته قالوا جماعت ایرود نو مده افکین بونه بند اروپا دا یک مزگفت کی مبتنی یعنی جامی مبتنی یعنی جامی امتوا یعنی ابسلمانا وقتی دی تشتکی میکو امتدا مشترک منتنه جامی مبتنی هنه رستوران خوایوان هنه قهوه خانه خوایوان هنه نظام شرکت خوایوان هنه جامی بتنه خوایوان تنه خوایوان خدایه بلاشن چما امر جامی خو خدی در ناکفن چما کارو خبات چید من سه چهار حبسقت کارو خباتت کن عیبن جماعت ترا عیبن نجمرا
ایرو وان جامعه مورن گرتن زارو که مطلب ایمان مازم من گلو جماعته بنه دگنده کیدا جوارا می مثال به دگنده کیدا جامعه اگر خرابه به آوا گنتنه به ریا گنتنه به demek ki van gündya be khairin be khaire tişkinayne le demek camiye günd bir pakış be raya günd ve kribe ava günd hebe demek ki van gündya insanı perjehatine aferim juara sembol gelu cemaate tişte marvak amteda ortak bin müşterek bin demek pakış bin xoşik bin tişte kurayku pek bin halametek van insanı van khairkhas pırın jihatine qahraman hizmet etkin loma دو شخص کل جامعه شخص که نش قوم ما من نجمه است کردی جوارات ولی نش قوم ما گو ماشاءالله وی جامعه و چقاسا پاکشه چقا ترتیبه چقاسا دوز معرفت دل مرات داود به چقا تشتکی خوش وی کلمه ته گوتن شخص کی دبی عفر مجواره کیفاویت یعنی گره افد هازدن بدنا و مدا قالوا جماعته جامعه كده چهدبت بيجي حيره والله جمره یک لازمه دواره ما بوياقه تدقاري مملكتك كسكيتنك بوياقي بك حيرة والله سيحب لمباي ما شوتنا قرايك ورا يقدر تدبي استمي حو مبارك قد نظام مدى هيك جيراني فحم بكتنا آوه ما قال ورن قهارتنا يعني اي جامعة يعني اي مبتنز بيجم تماشات كي بخده يكتنز بتنا ماكينة كي لازمته بحفتة كي تقاري ماكينة كي بدسته مناكبه عيبنا نفتشتنا على النظام مدى دماك ام پر باش بچونه ام پر دوری هفکتنه ام پر بونه انانی خوبتنه تفكرن وهاننا قالوا جماعته پیش فکتن علامتك ام تفشيار من شعبي خوبكن مثلا ام چه قاصد خوازن دناو ما ده هنكي انسان ما الظلام يا واكنو مير هبل كوبجن حيره از حاضرم ولا از نكارم بدن افكار بكم چه قفر لازمه چه لمبه لازمه ابدستينم قمره كي لازمه قمره تلفزيون كتلفزيون قاعده تواليت بستينم جواره ابجمتي حيره ام چما تخوازن عثمان ما جبره هبن چما عثمان متنن چما عبد الرحمن كرة عفنا وما درنا كمان قي زنجين ما تنن ولا والله زنجين ما قال لكم ترى خوش زنجين اما مع الاسف جوان خيرانه محروما هي بدارن خدا عز وجل عقل وايمانك بقوات بدا ما خير خوازه ما پر ببن ام زنجين خو ام گنج خو ام انسان خو خوي صنعت دنوا خدا بدين صفا پیشین دا بجن از حاضرن في كارهانتكم جاليك دا براجلي بوياخ مجاليك دا صفا پیشین دا برالمش کد گلمه برجالی که دستی خنجه برجالی که داش لمیش بکه دگلمه برجالی که جلی قطاندی برجالی که دگلمه لمیش بکه هم ویتش دیانت خوازن اسلام ویتش مرا امرت که اسلام بجا دستی خبابشن دستی هف آلیکاری هف بکن ونو خیر و برکت بدینن هیویا مجرب عالم و ایمانک بقوت بکن نصیب ما خیر خوازه ما پر ببن خو بخش ما زیده ببن که ام بقوم خو بدین خو ام دکار من پیش دهرن أقول قولي هذا واستغفر الله العظيم لي ولكم ولسائر المسلمين استغفروه إنه هو الغفور الرحيم الحمد لله رب العالمين أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبد الله ورسوله أرسله الله بالهدى ودين الحق اللهم صل وسلم على رسولنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد اتقوا الله عباد الله عن أبي هريرة رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم لقد رأيت رجلا يتقلب في الجنة في شجرة قطعها من ظهر الطريق كانت تؤذي المسلمين صدق رسول الله فيما قال رواه الإمام مسلم بروفة سير صلى الله عليه وسلم يايسو أم باشون إي جنة إي باراديس بروفة نفوردان دي سو فيفت إي كديار بروفة نو الله في سردم هان سا يايسو أم باشون إي جنة وهان غور تورر وهان فورنويد أول ديقلا وهان هر يورت بروفة سير han hugget ei klippet ett trä som var på vägen och irriterade människor som går på den vägen. Yani han öppnat en väg för muslimer, för människor och alla blir förnöjda för han och gick jannat till han. Det betyder att det är massa ting vi kan göra, kära bröder. Alla ting, små eller stor. Visst vi gör för att få belöning för Allah Azza wa Jal. Allah ska ge till oss stora belöning. Inshallah. Vi ska tänka på den inshallah. قالوا بسلمانا پیغمبر چقدر حدیث که خوش بجه دبیم شخصی که جنت دادید پیغمبر خدا عز و جل به وحی الهام یاد خدا دینه بر شعب وان دبیم شخصی که جنت دادید تا پیاست که کیف که تور داوجه کیف هاوی جنت دا دبیم گویا بیا خیره چی کری بکتی جنت کیف که
دبي أبيا دارك دريا إنسان هذا هبو داركي ملتي عاجز كت هذه جانا دار مازند من قولي مليو دارتين ستري بهانه دبي أبيا في داره هانه جاي كرجبوني إنسان راحت ده نور منه فرش کس که نسان دیه جبون خدا خدمتش انسان را کریه جبون داره کی گلی وی جکریه داره کبچوک جکریه خدا جنت اخیر نصیب بی انسان یعنی گلک تشتنه بچوک جی کا وقت بکی جبون خدا خیره کمازن او خدا خیره کمازن کر نصیب بی انسان جنت اخیر نصیب ان شاء الله خدا کار بچوک مازن ای خیره بک نصیب ما لسرویجی جنت اخو بک نصیب ما ان شاء الله. اللهم اغفر للمؤمنين والمؤمنات المسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك سميع قريب مجيب الدعوات. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم وفقنا لما تحبه وترضى. اللهم اهدنا واهد بنا. اللهم أصلحنا وأصلح بنا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. عباد الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون وأقيموا الصلاة.